D'abord, nous avons la paroi inférieure. Donc, pour la paroi inférieure, c'est un il est formé par 3 os. On a l'os maxillaire. La banque spécifique, la paroi supérieure de l'os maxillaire ou la paroi orbitaire de l'os maxillaire. هو فيما تشوفوا orbitaire راه داخله مع l'orbite. Donc la paroi orbitaire ou la paroi supérieure de l'os maxillaire هي اللي كتكون كبيرة et c'est la plus fragile. نعرفوا la paroi inférieure c'est la plus mince. تقريبا راه نص مليمتر وقيلا مبقيتش عاقل بالضبط وقيلا نص مليمتر ليبيسور ديالها يعني راه سي تري فراجيل وقلنا بزاف ديال الناس لوي كطيح فاش كيتهرس بعض المرات لوي كطيح في لو سينوس ماكسيلير صافي حنا لتحت كاين لو سينوس وهاد لا باروا هي اللي كتفرق لوربيت على لو سينوس ماكسيلير باش تعرفوا السينوس ماكسيلير ما عرفتش كي غنوريه لكم مي قلنا السينوس ماكسيلير كاين لداخل كاين هنا كاين وسط اللوس دونك هي كتفرقهم هي تري فراجيل مبقيتش عاقل بالضبط واش نص سنتيمتر ولا نص مليمتر ملي مأكد منها سي لا بلو مانس سي لا باروا لا بلو مانس ديال لوربيت ساهله غير كتهرس وبزاف ديال الحالات عيني لوي كيطيح في لو سينوس ماكسيلير دونك قلنا il est formé par 3 قلنا هاد لا باروا inférieure قلنا formé par 3 os قلنا l'os parmi les os قلنا l'os maxillaire ou la paroi supérieure de l'os maxillaire عندنا l'os zygomatique حتى هو كيبارتيسيبي فهمتي شويه حتى هو داخل في لا باروا inférieure خلينا اوس واحد اخر هذا هو لاتيرال قلنا هذا ميديال هذا لاتيرال مي جوجهم انتيريور مي لو بلو بوستيريور عندنا هو لوس بالاتان ولا بغينا نكونو اكزاكت لو بروسيسوس اوربيتير دو لوس بالاتان كنا هضرنا عليه في الفيديو قبل هضرنا عليه بالديتاي على لوس بالاتان هضرنا على لا ستركتور ديالو مي دابا ما ندخلش في لي ديتاي قلنا في اللور غنلقاو لو بروسيسوس بالاتان le processus orbitaire de l'os palatin. في كنا شفنا لو بروسيسوس بالاتان كنا شفنا هو هذا هو لو بروسيسوس بالاتان قلنا لوس ماكسيلير قلنا عندنا 4 ديال البروسيسوس قلنا بروسيسوس زيغوماتيك بروسيسوس فرونتال قلنا بروسيسوس الفيولير هو هذا بروسيسوس الفيولير وقلنا عندنا le processus palatin qui participe à la formation ديال le palais osseux. نرجعو la paroi inférieure de l'orbite elle est formée par la paroi supérieure du maxillaire, l'os zygomatique et plus postérieur le processus orbitaire de l'os palatin. Un petit détail pour la paroi, قلنا قبل بلي la paroi c'est la plus mince et aussi c'est la seule paroi اللي ما كيدخلش فيها لوس سميتو لوس سفينويد هاد لوس سفينويد كيف لا باروا لاتيرال ديال لا باروا لاتيرال كيف لا باروا سوبيريور قلنا باغ ليل انفيريور داخل فيها اي بور لا باروا ميديال شنو قلنا لو كور ديال السفينويد حتى هو داخل مي بور لا باروا انفيريور ما كاينش فيها لوس سفينويد هاد لا كيسيون كتحط في لي كورسان دونك لوس سفينويد ne participe pas في la formation de la paroi inférieure de l'orbite. ديتاي اخر كنا هضرنا عليه ميم قبل قلنا لوس ماكسيلير في لا باروا سوبيريور ديالو يفا بريزونتي واحد لو سيون واحد ديبريسيون هاديك ديبريسيون كتبقى غادي حتى كتقب لا باروا انفيريور لا باروا سوبيريور كتقبها باغ هاد لو كانال لو فورامين هاد لو كانال كيبقى غادي وكيخرج في لا فاس جوغال ديال لوس ماكسيلير كيتسمى le foramen infraorbitaire كيدوز منو l'artère et le nerf infraorbitaire. Donc هادشي اللي خاصنا نعرفو pour la paroi inférieure نعاودو. Donc la paroi inférieure est formée par 3 os formée par l'os maxillaire, l'os zygomatique et l'os palatin. Ouais.
l'os palatin. On a vraiment spécifique, le processus orbitaire de l'os palatin, la paroi orbitaire de l'os maxillaire et la partie orbitaire de l'os zygomatique. On a dit aussi que cette paroi c'est la plus mince, il sépare l'orbite du processus du sinus maxillaire. On a aussi que la paroi, c'est la seule paroi qui m'a l'os sphénoïde. Et pour la paroi orbitaire de l'os maxillaire, le passage à le sillon infraorbitaire qui va creuser la paroi supérieure de l'os maxillaire pour former le canal infraorbitaire qui va s'ouvrir sur la face jugale de l'os maxillaire sous forme de le foramen infraorbitaire.